अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नईम जमात सं तलबा व तालिबात यम वनकस मुखातिब पता नईम जमात सं कशर किताब अत टॉपिक पारान गो सबक पारान नाव कशर जबान और कशर जबान मतलब वनकस पारान और वनकस परो मे मी तुम मोदबाना गुजारिश कि तुम रटो पे कशर किताब हंद सफ़ा नंबर 8 पानस ब्रोह तो दोयम पैराग्राफ अत पे करो बे स्टार्ट। कशर सठा प्रान जबान यह सास बद वरी ब्रोह वजूदस मज आमज। तमें दोहन वन उर्दू हिंदी पंजाबी गुजराती मराठी वगैरह जबान हंद कुन वजूदे ये कशर जबान अकिस तरक्की याफ्त शक्ल मज ब्रोह कुन आमज। दपान यह प्रान जबान यह सास बद वरी ब्रोह वजूदस मज आमज वन उर्दू हिंदी पंजाबी गुजराती मराठी वगैरह जबान वजूदी कुन यम विज सान कशर जबान अकिस तरक्की याफ्त शक्ल मज ब्रोह कुन आमज। सठे प्रान आसन किन ये इब्तदाई बसनीकन हंज जबान वुचान इब्तदाई बसनीक कम तिहज इब्तदाई जबान गो कुस कश्मीरी वनकस वुचान मज गुजराती बोलने वनकस बाकी जबान त बोलने पहाड़ी बोलने मगर अम ब्रोह सान कशर जबान बोलने यम इब्तदाई बसकीन कम अत मुतलिक हेकन मुख्तलिफ ख्याल दपान यम इब्तदाई बसनीक कम अत मुख्तलिफ मजात नजरियात अस ब्रोह कन नजर गसान। दपान मुख्तलिफ ख्याल ज़्यादातर मुहक्किकन हंज राय यानी तहकीक करन वाल राय सती सर मज आब नेरन पत यमो लुको ये बस्ती लज तम नाग गोमिक। पोर्मुत कि सती सर वन कशबरशी वन खन और पे गई खुश और यम गोडनिक बसन वो लुक तम कम कौमिक तम नाग कौमिक। यहद ताल्लुक द्रावड़ नस्ल कन लुकन द्रावड़ी जबान इमन लुकन सद ताल्लुक यम पत आय मुख्तलिफ मौकन पे आर्यन नस्लन हंद लुक तथ खतस कुन यानी पत आय आर्यन नस्लन हंद लुक वुचान कि हिंदुस्तान मज आर्या त्रेन अदवार मज आमद कदीम आर्याई वस्ती आर्याई तो जदीद आर्याई और आर्याई लुक हसा आय यथ सैनिस खतस कुन। यमन आर्यन पशाज त वन तो दरद त वन इमन आर्यन पशाज त वन बे दरद नाव सत पकारान। नागन मुकाबल यम तहजीबी एतबार तो वथ बैठ कन अर्चक तो अरबन यम आर्यन यम नाग कौम ऑलरेडी बसान तथ बजाय यम आर्यन योर आय आर्या बड़ जबरदस्त अर्चक तो अरबन यानी इमन कह तहजीबा वहजीबा कहें यम बड़ जबरदस्त खतरनाक इंसान यम क्या करान यम न्यूली माज खान यहद गलब कन चल वारिया नाग त्रवित यहद गलब गो वारियास तादाद मज आय यम लग नीली जानवर खेन यम लग इथे पे मसल वालने यमन नाग कौमिक लुक ये रोजान यमन गो बड़ जबरदस्त तशवीश तो यमो चल त्रवित वन यम पथ कुन रूद तम सद रूद वार वार पशाजन ताल्लुकात हरान तो अख तहजीब हेतुन बारसस युन। दपान वो तम नाग कौमिक लुक यम चलित हे कुन त मामलात कन कह तम रूद तिहद मामलात रूद इमन सद बे रलान अम्बर गई पान अख सद ताल्लुकात हरान और अख नौ तहजीब हेचन वजूदस मज यन पान वन कथ बात मज आय यम कौम नख तो अख सद ख्यालात अख सद लफ्ज त हेचक यानी लफ्जी एतबार जबानी एतबार अख जबानी लफ्ज हेचक ये इंसान कुन तथ जाय गसान यथ जाय एडजस्ट गसान वारिया कौम एक जाय समान जबान पान वारियास तादाद मज रलान अत पे ऑलरेडी नौ अख जबान वजूदस मज अत पे आय अख मुश्तरक जबान हथ कार्ड कड़न यानी यथ मज नाग कौम जबान त शामिल यथ मज पशाजन आर्यन हज जबान त शामिल अमिस कार्ड कड़न तो इजहार मीज वसियत तो यह कशर जबान आदन काल इब्तदाई दौर यह कशर जबान यह कदामत एतबार कशर जबान द्रावड़ कबील चन जबान नक डक हपलान तो अमिक
ابتدا چھِ وید کال پٮ۪ٹھ سپدان لہذا چھُ یَتھ وَننہٕ یِوان زِ کٲشِر زبان چھِ تیٖژاہ پرٛٲنۍ ییٖژاہ سَنسکرت چھِ یعنی سُہ وٕچھان یُس ہسا کٲشِر زبان چھِ ییٚلہِ أمۍ سٕنٛدِ اَمیُک وٕچھان چھِ اَمیُک یہِ آدَن کال یہِ ہسا چھِ درٛاوُڈ قبیٖل چٮ۪ن زبان نَکھٕ ٹَکھ یِم درٛاوُڈ قبیٖلَس منٛز یِم زبٲنۍ وجوٗدَس منٛز آمژٕ چھِ أسۍ ہٮ۪کو تیٚلہِ ؤنِتھ کہِ کٲشِر زبان ہسا چھِ تیٖژاہ پرٛٲنۍ ییٖژاہ سَنسکرت پرٛٲنۍ چھِ اکثر محققن مانُن چھُ زِ کٲشِر زبانہِ ہُنٛد تعلُق چھُ دَرد خاندان چٮ۪ن زبانن سۭتۍ کٲشِر شِنا تہٕ کوہِستٲنی چھِ ترٛےٚ خاص درد زبٲنۍ یِم چھِ ترٛےٚ زبانہِ اکھ گٔے کٲشِر بیٛاکھ گٔے شِنا یُس وٕنکیٚنَس گُریزَس منٛز تہِ بولنہٕ یِوان چھِ یہِ چھِ کوہِستٲنی زبان منٛز چھِ ترٛےٚ خاص درد زبٲنۍ کشتوٲڑی پوگلی بنجاؤلی سرٲج تہِ چھِ کٲشِر زبانہِ ہٕنٛزٕ بولہِ یِہنٛدِس لفظس تل تراوُس تہٕ لہجس منٛز پانہٕ ؤنۍ کم کاس فرق چھِ پوگلی چھِ أسۍ وٕچھان کشتوٲڑی وٕچھان چھِ أسۍ سرٲج چھُ یِم چھِ مُختٔلِف زبانہٕ یِم کٔشیٖر ہٕنٛدٮ۪ن علاقن منٛز بولنہٕ یِوان مگر معموٗلی کم کاس فرق اورٕ یورٕ کٲشِر زبانہِ نِش لَبنہٕ یِوان ہِمالیٲیی بالہٕ منٛز چھِ کٲشِر اکھ خوٗبصوٗرت کٔشیٖر اکھ خوٗبصوٗرت جاے أسۍ چھِ وٕچھان کہِ یُس سٲنۍ کٔشیٖر چھِ یۄس ہِمالیٲیی بالہٕ دامنَس تل اکھ مٲرۍ منٛز جاے اکھ پنٕنہِ فِطری خوٗبصوٗرتی جگرافیٲیی خصوٗصیو علمی بجرٕ کِنۍ تہٕ روٗحٲنی روٗز ییٚمہِ علاقٕچ ناماوٲری دُنیاہَس منٛز پھران تہٕ باقٕے مُلکن ہٕنٛدٮ۪ن لُکن یور کُن کَلہٕ کڑان مُختٔلِف دورن منٛز کٔرۍ کٲشرو بادشاہو واریاہ نیبرِم علاقہٕ فتح تہٕ واریاہ کٲشِر سپٕدۍ دوٗر دراز علاقن منٛز جنگی مُہمن منٛز تہِ شٲمِل لُکن ہٕنٛدۍ اورٕ یور گژھنس کِنۍ نٔتیٖجس منٛز روٗدۍ بیوٚن زبانن ہٕنٛدۍ لفظ کٲشِر زبٲنۍ منٛز شٲمِل سپدان تہٕ اَمہِ کِس لفظس راشس منٛز روٗد ہُرٮ۪ر سپدان دپان أسۍ چھِ وٕچھان کہِ یُس ہسا سٲنۍ کٔشیٖر چھِ یہِ ہسا چھِ خوٗبصوٗرت جاے مُختٔلِف لُکھ ہسا چھِ یور یِوان یہِ روٗز پنٕنہِ جگرافی لحاظ تہِ علمی بجرٕ کِنۍ تہِ روٗز تہٕ بڑٕ زبردست ناماوار واریاہ بادشاہ گٔے نٮ۪بر یِمو کٔرۍ مُختٔلِف علاقہٕ فتح یَتھ منٛز مُختٔلِف کٲشِر نٮ۪بر جنگس منٛز مُہمن منٛز شٲمِل گژھنُک موقعہٕ میوٗل یِتھ پٲٹھۍ ہسا روٗدۍ سٲنِس یَتھ کٔشیٖر زبانہِ منٛز لفظ روٗدۍ ہُران تہٕ یُس روٗد اَسہِ کُن ہُران پنٕنہِ زبٲنۍ منٛز موجوٗد یِتھٮ۪ن لفظن ہٕنٛدۍ بُنیٲدس پٮ۪ٹھ ہٮ۪کو أسۍ یہِ تہِ انداز کٔرِتھ کہِ دُنہیٖکٮ۪ن کٮ۪من علاقن منٛز روزن وٲلۍ لُکن سۭتۍ چھِ أسۍ پتھ کالہِ تعلقات روٗدمٕتۍ أسۍ وٕچھو پنٕنہِ کٲشِر زبانہِ پٮ۪ٹھ وٕنکیٚس تہِ یہِ تحقیٖق کرو أسۍ وٕچھو یِم کم لفظ چھِ سانہِ زبٲنۍ منٛز اَسہِ ترِ پانہٕ فِکرِ کہِ سٲنۍ یِم پرٲنۍ یِم کمن جاین تامتھ چھِ وٲتمٕتۍ یِمن سۭتۍ کمن سۭتۍ تعلقات ٲسمٕتۍ کٲشِر زبانہِ چھِ پنٕنہِ منفرد لسٲنی خصوٗصیت کٲشِر بُنیٲدی جملٕچ تہٕ ترتیٖب تہِ چھُ برصغیٖر چٮ۪ن زبانہِ نِش مُختٔلِف تہٕ اَمہِ کِس گرٛامرَس منٛز تہِ چھِ تِتھ کٔنۍ زٮ۪وجار یِتھ کٔنۍ نہٕ ہِندُستانچہِ زبانہِ منٛز یِتھ کٔنۍ نہٕ کُنہِ ہِندُستٲنی زبٲنۍ منٛز چھُ یعنی سٲنۍ یُس کٲشِر زبان اَتھ چھِ اَمہِ آیہِ گرٛامرُک وۄزجار کہِ یِتھ پٲٹھۍ چھِنہٕ ہٮ۪کان أسۍ ہِندُستان کُنہِ زبٲنۍ منٛز گرٛامرُک وۄزجار میٖلِتھ کینٛہہ چھُ اُمید کہِ تۄہہِ آسہِ اوٚتام آمُت باقٕے وَسَلام